مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنیں اے سیگمنٹ ءَ، خاص طور پر مکران کہ استیں یک انچیں دمگے کہ اودا مھلوک گیشتر ایرانی بارڈر کہ استیں یا سرحدی تجارت کہ استیں آئی ءَ گوں وابستہ ایں، یا مھلوک نہ صرف ایران ءِ بارڈر ءَ چہ اشیاء خوردنوش بلکیں تیل ءِ کاروبار ءَ کرنا چہ وابستہ ایں، بلے بنیادی طور ءَ ما گندگ ءَ ایں کہ چیزے وھدیں اے کاروبار مھلوک ءِ واستہ انچو ٹف کنگ بوتا یا ہمینچو مشکلات پیدا کنگ بوتا، ٹوکن سسٹم ءِ نام ءَ یا مختلفیں چیک پوسٹاں بھتہ گیری ءِ نام ءَ، تو عام مھلوک ءِ واستہ اے کاروبار نہ صرف مروچی مشکلات ءِ سبب جوڑ بوتا، بلکیں اے کاروبار یک حسابے ءَ سرجم ءَ بند ایں۔ تو عام مردم کہ استیں اے کار ءَ کت نہ کن۔ تو تیل کہ استیں آئی ءِ سپلائی بلوچستان ءَ چہ وسیع کنگ ءُ ملک ءِ دگہ دمگاں برگ بوتا، تو پمیشکا بازیں چیک پوسٹاں بھتہ یا کمیشن ءِ نام ءَ اے کاروبار مرچی مھلوک ءِ واستہ یک جنجالے جوڑ بوتا۔ یک نیمگے نوجوان کہ استیں اے کاروبار ءِ بندش ءِ سبب ءَ لکھانی حساب ءَ بے روزگار بوگ ءَ آں، تو دومی نیمگ ءَ اے کاروبار ءِ بندش ءِ سبب ءَ نشہ یا دومی نیمگ ءَ دزی ڈونگی اے گیش بوتگ آں۔ ءُ دومی نیمگ ءَ مکران کہ استیں اودا شہری علاقہ مھلوک آنی کاروبار کہ استیں گوں بجلی ءَ وابستہ ایں یا اے وھد ءَ مکران طویل لوڈ شیڈنگ ءِ زد ءَ ایں، کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مھلوک ءِ کاروبار ءِ سرا یک مزنیں اثرے کپتا۔ ہما شہری علاقہ ءَ تربت سٹی یا گوادر سٹی، اودا مھلوک کہ استیں وھدے کہ کاروبار کاں، یک بجلی بی آنی کاروبار چلی، بجلی نہ بوگ ءِ سبب ءَ آنی کاروبار اوشت ءِ آماچ بی۔ تو ہمے حوالہ ءَ ما گپ ءُ تران کنیں کہ بارڈر ٹریڈ یا سرحدی تجارت کہ استیں، آئی بندش ءِ سبب ءَ لکھاں مردم بے روزگار ایں یا ہمک روچ احتجاج کنگ بوگ ءَ ایں، بارڈر ٹریڈ یونین یا آل پارٹیز، بلے ایشی ءِ باوجود کہ استیں سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں اقدامات کنگ بوگ ءَ نہ ایں۔ کیچ ءِ بیورو چیف ماجد صمد مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ماجد صاحب۔ وعلیکم السلام جی۔ ماجد، چونکہ ما گندیں کہ اے سرحدی علاقہ کہ استاں، خاص طور پر ڈسٹرکٹ کیچ ءِ اگاں ما گپا بکنیں تو مھلوک ءِ مزنیں پیمانہ ءَ یا لکھانی حساب ءَ ورنا یا مردم آنی روزگار ہمے ایرانی بارڈر ءَ گوں گوستگیں بازیں کرناں چہ وابستہ ایں، بلے انچویں سخت پالیسی یا ہمینچو اے کاروبار ٹف کنگ بوتا، بلکیں یک حسابے ما چاریں کاروباری وھدا بندش ءِ آماچ ایں یا مکمل بند ایں۔ تو چے بنیادی وجہ ایں اور اے کاروبار ءِ بندش ءِ سبب ءَ عام مھلوک ءِ سرا چے اثر کپگا ایں؟ جی الطاف صاحب، اے یک مزنیں جیڑھے اد کیچ ءِ توکا کہ گوستگیں 2 ماہ چہ گیش ایں، 2 ماہ کساس 20 روچ بیت کہ پاکستان و ایران ءِ کہ بارڈر، ہما تیل ءِ کہ کاروبار بوتا، عبدوئی بارڈر ءَ چہ، بلیدہ روٹ ءَ چہ، اے بند ایں۔ نوں ایشی ءِ بند بوگ ءِ سبب ءَ چہ ادا لکھانی کچ ءَ مردم بے روزگار بوتگاں، معاشی حوالہ ءَ اثرمند آں۔ تو اے ردا تو چو جست کتگا کہ ایشانی گوشگ ہمیش انت کہ سیکورٹی فورسزانی، سیکورٹی ذرائع ہمے گپ ءَ گوشگاں کہ چونکہ اے تیل ءِ کاروبار یک غیر قانونی کاروبارے، چونکہ اے علاقہ ءِ مردم پسماندگیں علاقہ ءَ و ما ایشی ءَ چہ باوجود سرکار ءَ مردماناں ریلیف دیگ ءِ واستہ ایشاناں اجازت کاروبار بہ کننت، بلے اے کہ بارڈر ءِ سرا یکشلا سیکورٹی فورسزانی سرا کہ کاروائی ارش کنگ بوگا انت، تو ہندی ہما کہ مردم کہ ہستاں، اے فورسزانی گوما تعاون کنگا نینت۔ تو آیانی ہمے موقف انت کہ اے آف the record اے گپا ہر وقت جنن کہ وھدے کہ شمارا کہ غیر قانونی کارے کنگ، تیل ءِ بیپارے کنگ ءَ ما اجازت دیگا ایں، سرکار شمئے شہریانی ذمہ داری بیتیں کہ آ سیکورٹی فورسزانی گوما تعاون بکننت۔ تو اے لس مھلوک ءِ کاروباری مردماں ہر وقت ہمے گپ ءَ را جتا، انچو کہ ضلع انتظامیہ ءِ بازیں نیمگ ءَ چہ اے گپ دیما اتکا، ہمے سبب گوستگیں رند ءَ کہ ادے کیچ ءِ گوادر ءِ کہ ایم این اے ملک شاہ آئی ءَ تر و تاب کتگ ءَ بارڈر ءِ کاروباری مردمانی گوں ملاقات کتگ کہ بی بارڈر ءَ پچ بکنے کہ ادے مردمانی بے روزگاری ءِ شرح گیشتر بوگ ءَ۔ تو آئی ءَ ہمے گپ ءَ را جتگ کہ شما مھلوک ءِ سیکورٹی فورسزانی گوں تعاون بکنے۔ تو اے کاروباری مردمانی ہمے موقف انت کہ چونکہ مسلح مردمانی گوما، تنظیم ءِ گوما، سیکورٹی فورسزانی کہ ہر وقت کہ اے جھڑپ بنتیں، ارش بنتیں، تو ایشانی توکا اے دوئینانی معاملہ ءَ ما لس مھلوک ما اے حوالہ چی کت کنیں؟ ما ہچ کت نہ کنیں، پرچا کہ دوئیں سلاہ بندیں گروپاں وت ما وت ایشانی درمیان وت وت سرا جھڑپ بیتیں۔ نوں ما ہچ وڑیں کمک کت نہ کنیں کہ نہ ما نہ زانت کنیں اے کوئی مردم کجا ہاں یا کہ کجا رونتیں، کجام ٹیمبا کانتیں۔ نوں ما کمک کت نہ کنیں، ما صرف کاروباری مردمیں اور صرف کاروبار کنگ لوٹیں۔ شما سرکار اگاں مارا بارڈر ءَ پچ نہ کن، کاروبار ءَ مارا اجازت نہ دات تیل ءِ، گڑا چونکہ ادا مزنیں کچے مردم کہ بے روزگار ایں، گڑا روزگار ءِ دگہ ذرائع مارا بدیے۔ اے ریاست ءِ ذمہ داری ایں کہ وتی لس مھلوک ءِ روزگار ءِ انتظام بکنت، آیانی سیکورٹی ءِ انتظام بکنت۔ تو اے معاملہ تنی وھدی چلگا انت، تو 2 ماہ انت، تو 20 روچ کساس بیت کہ انگتا اے مسئلہ برجاہ انت۔ تو اے ردا ما دیستا کہ بارڈر ٹریڈ ءِ کہ بازیں کمیٹی استاں، آل پارٹیز بوتا، ایشاں اے مسئلہ ءِ سرا احتجاج کتا، پریس کانفرنس کتا، مظاہرہ کتا، پیری ہم ادا تربت ءَ مظاہرہ کنگ بوتگا، پریس کانفرنس کنگ بوتا، لوٹ کنگ بوتگا کہ بھئی بارڈر پچ کنگ بیتیں تاکہ مردم برسر روزگار بہ بنت۔ او پدا مرچی ہم ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما مزنیں کچے ءَ اودا مردم مچاں، کاروباری مردم ڈپٹی کمشنر ءِ گوما ایشاں ملاقات کتا، ہمے لوٹ کنگا آں کہ بارڈر پچ کنگ بیتیں۔ پرچہ کہ اے بارڈر ءِ بند بوگا چہ کساس 18,000 گاڑیاں، زمباد ءِ گاڑیاں کہ اے روان تیل کارنتیں، تیل ءِ کشانی، تیل ءِ آرگ ءِ سبب ءَ چہ کہ روچی 600 گاڑی روتیں، 18,000 ٹوٹل گاڑیاں۔ نوں روچی 600 گاڑی رو، نوں ماہ ءِ حساب ءَ اے ہزارانی کچ ءَ کہ گاڑیاں، پدا اے گاڑیانی روگ ءِ سبب ءَ چہ ڈرائیوریں، کلینریں، پدا مالکیں، پدا اے کہ گیرج والا ہاں، تیل ءِ کاروبار کنگ ءِ واستہ اچ کہ ہزارانی کچ ءَ دکاناں۔ تو اے سجہیں اگاں بجنے تو لکھانی کچ ءَ ادا مردمانی کاروبار، روزگار، آئی ءِ لاپ ءِ مسئلہ ایں، اثرمندیں۔ تو پمیشکا یکشل ءَ لوٹ کنگ بوگا انت کہ اے پچ کنگ بہ بیتیں۔ تو سیکورٹی فورسزانی نیمگ ءَ چہ یا کمشنر، ڈپٹی کمشنر نیمگ ءَ چہ مھلوک ءَ را یقین دہانی کنگ بوتگ کہ عید ءَ چہ پیسر پچ بیتیں، انوں گوشاں کہ عید ءَ چہ بعد فوری طور ءَ پچ بیتیں۔ بلے ایشی کہ اے انگت ءَ یقین دہانی ءَ، بلے مردمانی لوٹ ہمیش انت کہ انوں زوت ءَ چہ زوت پچ کنگ بہ بیتیں کہ پرچہ کہ انچو وھدے کہ ما بے روزگار ایں، ہمے بارڈر ءِ کاروبار ءِ سبب ءَ چہ ما وتی چکاں وانینگاں، شریں علاج کنگاں یا کہ چکانی واستہ، لوگ ءِ مردمانی واستہ اے دگہ زند ءِ بنیادی چہ کہ آسراتی بنتیں، ما ہمیشانی ذریعہ پیلو پورا کنگاں۔ وھدے کہ بارڈر بندیں، ما بے روزگاریں، اشکا نشتگیں، نوں اے کاروباری مردمانی ہمے گپے گوشگ کہ ما وت بحیثیت صحافی چیزا را دیستگ کہ ہمائیں کہ بارڈر کہ بندیں، ما دیستگ کہ دزی ڈونگی کیچ ءِ توکا گیش بوتا، ادا سے چار بینک جنگ بوتا، یک بینک ءِ توکا 2 کروڑ 52 لاکھ روپی برگ بوتگ، دگہ یک مردمے ءَ چہ 12 لکھ کلدار پلگ بوتا، ہمے حساب ءَ دگہ دکان جنگ بوتگ، دزی موٹر سائیکل ہم برگ بوگا انت۔ انوں عید ءِ دپ ایں، انوں بازیں مئے کرا رپورٹ پیداک اتک کہ مردم پسند دزی کنگا، وھدے کہ بارڈر پچ بوتگ، اے وڑیں کیس دیما نیاتکا۔ اے بے روزگاری ءِ سبب ءَ چہ مردم تنگ دست بوتگاں، نوں وڑ وڑیں دزی ءِ کیسز دیما پیداکاں۔ جی۔ تو مجید، دومی نیمگا انچو ما گندگا کہ فورسز ءِ نیمگا، انتظامیہ ءِ نیمگا یک ٹوکن سسٹم ءَ متعارف کنائینگ بوتا، ہما ٹوکن ءِ حسابا ہما گاڑی یا کاروباری مردم کہ استن بارڈر ءَ شتگاں، آہانا تیل آورتا یا دگہ کاروبار کتا۔ تو ٹوکن بوگا ابید کہ استیں انتظامیہ فورسز آہاں پرچہ شک ایں کہ اے بیپاری مردم کہ استیں آہانی وجہ چہ بدامنی بوگا ایں یا ما مسلح تنظیم کہ استاں آ فائدہ چست کنگا؟ آیا ٹوکن سسٹم ءِ وجہ چہ درستیں چیز کنٹرول نہ بوگا فورسز دستانا، پرچہ کہ بارڈر ءَ فورسز موجود ایں، چیک پوسٹانی سرا لیویز ایں، فورسز ایں، ایشی ءِ باوجود اے وڑیں جواز پرچہ پیش کنگ بوگا ایں؟ اے تیل ءِ کہ کاروبار کہ استیں، ایشانی توکا یک گپے کہ بار بار کارمرز کنگ بیتیں، لفظیں ایشی ٹوکن سسٹم استعمال کنگ بیتیں۔ تو وھدے کہ اے ٹوکن سسٹم ما وھدے کہ ضلع انتظامیہ بی کہ فورسز بنتے، ایف سی بیتے، ایشانا وھدے کہ ما جست کنیں کہ ٹوکن سسٹم چی، نوں اے گوشگاں کہ لس مھلوک اے گپا جاں کہ آ گوشگاں کہ ٹوکن سسٹم ہمائیں کہ ہما مردم کہ لسٹ ءِ توکا نام مان ایں، آ شناسی کارڈ زیری ءَ بارڈر ءَ روت، تیل ءِ کاروبار کنت ایں، آئی ءِ وتی کاروبار ایں۔ بلے ہمانی کہ نام مان نہ ایں تو انچوش سفارشی بنیاد ءَ چہ رونت ایں بارڈر ءَ چہ تیل ءِ کاروبار کنگ ءَ، آ گوشاں کہ ٹوکن سسٹم ایں۔ بلے وھدے کہ ما انتظامیہ ءَ را وھدے کہ جست کتا، آ انتظامیہ ہمے گپ ءَ گوشگ ءَ ایں کہ اے ہما مردمانی لسٹ ءِ توکا نام مان ایں، صرف ہما مردم رو بارڈر ءَ کاروبار کنت، پرچہ کہ آودا پاکستان ءِ تہا چشیں نہ، ایران ءِ بارڈر ءَ، پاکستان ءِ بارڈر ءَ کراس کناں، ایران ءَ رون، نوں دگہ یک ملکے ءَ روگ ءِ واستہ بغیر شناسی کارڈ یا کاغذی ءَ مردم شت نہ کن۔ اے پاکستان ءِ شناسی کارڈ ایں کہ ہمودا لیویز ہمودا موجود ایں، ہرکس وتی لیوی کارڈ ءَ پیش داری، نوں ہمائی ءِ نام کہ لسٹ ءِ توکا مان ایں، نوں شناسی کارڈ ءِ بنیاد ءَ مردم روگاں کاروبار کنگا، آ گوشگاں ایشرا ٹوکن ءِ نام مہ دیئے، پرچہ کہ شناسی کارڈ ءِ بنیاد ءَ کسے گاڑی اگاں آئی ءَ استیں، ادا مئے کرا رجسٹر ایں، پدا ہمیشی کاپی لسٹ ضلع انتظامیہ کرا ایں، پدا ہمیشی لسٹ پدا ایف سی کرا ایں، ہمیشی لسٹ پدا اود بارڈر لیویز والا موجود ایں، ایف سی والا موجود ایں، پدا ہمایانی کرا استیں۔ نوں اے آ کسی کہ شناسی کارڈ ءَ پدا ہمے مردم پیش داری کہ ہمے واقعی ڈرائیور ایں، نوں ہما مردم شت کنت ایں۔ نوں اے معاملہ یا کہ ہمے ٹوکن والا معاملہ و اے ہمے حساب ءَ گیشینگا انت۔ نوں اصل مسئلہ ایشی کہ اے کہ ویل بوگا ہاں، آ مردم گوشگاں کہ اے ویل تنا بارڈر سرا نہ بوگا، شہران توکا بوگا، بلوچستان دگہ علاقان توکا بوگا، ہمے حسابا گوادر و پنجگور ہم بوگا، وھدے کہ پنجگور و گوادر بارڈر پچیں، تنا ایوکا کیچ مھلوکانا، کیچ کاروباری مردمانا چیا سزا دیگ بوگا ایں۔ و پمیشکا اگا صرف سیکورٹی پہ معاملہ بوتیں تو وہ ایک مکران ای دگہ ضلع توکا بھی بند بوت۔ گوشاں کہ ای وت مہ وتی ایشانی معاملہ ای، باید ہمیشی کہ وت مہ وتی معاملہ را وت بگیشیناں، ایشی چہ کہ عام کاروباری مردم، غریب طبقہ ءِ مردم ہستیں، ای اثر مہ بیتیں۔ نوں یک ایشی کہ دا کیچ توکا بے روزگاری پیسرا ہستیں، مردم بازیں جیڑھانی آماچاں، پدا ای بارڈر بند بوگا گیشتر مردم بے روزگاری بنتیں، یا ادا یک ایشی بے ایمنی ءِ جاورحالی ہستیں، لین نیستیں، مردم پیسرا چہ بے روزگاراں، عید سیزن ءَ درزی والا بھی متاثراں، کسے الیکٹرک ءِ دکان ءَ بجلی نہ بوگ ءِ وجہ چہ آ بھی بے روزگاریں۔ پدا بارڈر بند بہ بیتیں، یک ادا کیچ ءِ مردمانی یک مزنیں طبقہ ای کہ آ ہمے بارڈر ءِ وسیلہ چہ آئی ءِ لوگ ءِ چل چلگا انت۔ نوں بارڈر ءِ بند بوگا چہ اے مسئلہ دیما پیداک انت۔ البتہ ڈپٹی کمشنر ءَ مرچی ہم مردماناں سدکی داتگ کہ زوت بارڈر پچ بیتیں، بلے تنی وھدے زانگ نہ بوگا ایں کجام ڈیٹ ایں، بلے یقین دہانی صرف کنگا کہ بارڈر پچ بہ بیتیں۔ بہرحال اے یک کیچ ءِ مردمانی کاروباری تو خاص کر مردمانی واسطہ یک مزنیں جیڑھے کہ گوستگیں 2 ماہ چہ گیش ایں کہ اے بارڈر بندیں، مردمانی لکھانی روپیے، کروڑانی روپیے نقصان بوتا۔ تو ماجد، ما اے ہم چاریں کہ جو کہ تربت یک مزنیں شہرے، تو دومی نیمگا بجلی ءِ یک لوڈ شیڈنگ ءَ، چونکہ طویل اور غیر اعلانیہ لوڈ شیڈنگ بوگا ایں، پرچا کہ تربت سٹی ءَ کاروباری مردم کہ استاں، مزنیں پیمانہ ءَ آہانی کاروبار کہ استیں بجلی ءَ گوں وابستہ ایں، یا بجلی نہ بی آہانی کاروبار اوشتی یا بے روزگاری ودی بی، تو بنیادی طور ءَ اے حوالہ انجمن تاجران یا کاروباری مردمانی چے گوشگ کہ بجلی ءِ نہ بوگ ءِ وجہ چہ آ چنچو نقصان بوگا ایں، یا اے حوالہ انتظامیہ ءَ واپڈا ءَ کیسکو حکام چے کنگا ایں؟ جی الطاف صاحب، بجلی ءِ مسئلہ بھی یک مزنیں جیڑھے، پدے خاص کر انو کیچ ءَ کہ ترندی گرمی ءِ کہ اے ماہ سیزن کہ چلگا ایں کہ ہر ڈیلی ما گندے کہ برے 43 ءَ بگر تک 47، برے 50 ءَ تک ٹمپریچر سر بی، سک باز گرمی ایں۔ نو اے گرمی ءِ وھدا چہ ما گندی کہ بازار ءَ، سٹی ءِ توکا بھی ہمے حساب ءَ لین نیستیں، کاروبار مردمانی متاثر ایں۔ تو ہمے حساب ءَ شہر ءِ ایدگہ فیڈر استاں و خاص کر دیہی اچ کہ علاقہ استاں، بی ایریا استاں، اود گیشتر لین ءِ لوڈ شیڈنگ بوگ ءَ۔ تو سوب ای ہمے گپ ءَ گوشگاں کہ ای مردماں بل دیگا نیاں، غیر قانونی کنکشن باز استیں، ریکوری کم ایں، ریکوری کم بوگ ءِ سوب ءَ چہ ای جیڑہ دیما است کہ برزی سطح چہ مارا پریشر ایں، دے کیسکو حکام ہمے گپ ءَ گوشاں کہ برزی سطح مارا پریشر ایں کہ وھدے کہ شمے کرا مئے ریکارڈ کہ برزا روتیں، اشی ریکوری کہ نیستیں و انچو لین استعمال بوگا، انچو یونٹ کپگا ایں، گڑا ایشی کہ شما ریکوری پرچا نیستیں؟ اگر ریکوری کہ شریں وڑیا نیستیں، گڑا پرچا شما لین دیگا؟ پمیشکا مارا لوڈ شیڈنگ شیڈول برزا چی صوبائی سطح چی پاس بی مارا دیگ بیتیں، ہما حساب لوڈ شیڈنگ کنگ بیتیں۔ و مرچی ہم کیسکو ایکسین ءِ منی گوما حال احوال بوتگا، آ گوشگا کہ مارا سک باز پریشر ایں کہ شما مردمانی غیر قانونی کنکشن کٹ بکنے۔ نو آ گوشگا ما انو مجبوراً ہمے فیصلہ کتا کہ ہرچ علاقہ کہ ٹرانسفارمراں کہ اودے شریں وڑیا کہ بل جمع بوگا نہ ایں، و ہما مطلب کہ 50 میگاواٹ ٹرانسفارمر ایں، اگر آئی 15 بل، 15 20 بل جمع نہ ایں، اگر 100 میگاواٹ ٹرانسفارمر ایں، اودا 30 چہ 35 بل جمع نہ ایں، گڑا ما ٹرانسفارمر ءِ جندا بند کنیں۔ پوریں ڈسٹرکٹ کیچ توکا من ہمے 5 روچ توکا، 5 روچ چہ بعد ہمے سلسلہ شروع کنگا ایں۔ یک ایشی کہ مردمانی ہمے گپ ءَ گوشگیں، انجمن تاجران ہمے گپ ءَ گوشگیں کہ ریکوری ءِ ذمہ داری کیسکو ءِ گیں، کیسکو کجام بھی طریقہ چی مردمانا اویئرنس بداں، مختلفیں یونین کونسل وارڈانی سطح چی سیشن ءَ بکاں، مردمان سرپدی بداں کہ آ بل چیا جمع نہ کنگا، جیڑہ چیں۔ یک مسئلہ ایشی کہ لس مھلوک ءَ را ما جست کنیں کہ شما بل چیا جمع نہ کنگا، آیانی موقف ہمیشی کہ کیسکو مارا پراپر لین دیگا نہ ایں۔ لین ءَ شری سرا بدنتیں، اگاں ہمے اگاں 6، 8 گھنٹہ، 24 گھنٹہ توکا کہ 6، 8 گھنٹہ لین دنتے، اے ٹیم بھی لین مکمل لین نہ، وولٹیج کم، موٹر آپ چالو نہ بنت، آپ موٹر چالو نہ بنتے، فریج چالو نہ بنتے، فریج سرد نہ کننتے، پدا چن جل و برز بوگا ما وت مالی نقصان توکا، برے فریجی سوچی، برے موٹری سوچی تے، برے لیٹی سوچی، برے پنکھا سوچی، برے اے سی سوچی۔ ما واپڑے وجہ چی ما نقصان توکا، پدا پراپر لین دیگا نہیں، دگہ آوچن کہ ہمیں کہ بل کہ استیں، بل لوگ پہ لوگ سر نہ کناں، واپڑا والا ہر وقت یک ہما محلہ، یک دکان یا ایری کن، برے ہوٹل یا ایری کن، تاکہ ما صحیح باں ڈیٹی گوشتا، ڈیٹی گوشتا، ما پدا جمع کت، جمع کت نہ کنیں۔ نوں واپڑا ذمہ داری کہ لوگ پہ لوگ بلاں جمع بکن، ہما کہ مردماں اویئرنیس بدنت کہ شما وتی بلاں جمع بکنے۔ دگہ یک مسئلہ استی کہ یک مستریں مسئلہ وہ ہمیشی کہ بل کہ کیتی مردمانی 2 لکھ 3 لکھ روپی بل ایں، آئی توکا اوشن کہ کرنٹ بل جمع بکنے، بلے ایشی کہ مردم اوشن کہ مئے 2، 3 لکھ کہ بل ما ایشا گندے، ما تنا 1000 روپی، 2000 روپی چون جمع کت کنے، مئے بل مسئلہ حل کنگ بوتیں۔ اے ما بل ادا ایشی کہ ہما وہدہ کہ زلزلہ بوتا، سیلاب بوتا، 2007 و 1998 ہما ٹیم پہ کہ مردمانی میٹر استعمال نہ بوتگاں، بل سر نہ بوتگاں، نو ہما دورے کہ بل چوشیں، بل کہ استاں گوستگیں ای رائٹ اپ کنگ نہ بوگاں، معاف کنگ نہ بوگاں۔ مردمانی لوٹیں کہ چونکہ سیلاب زدہ علاقے، زلزلہ زدہ علاقے بوتا، گوستگیں دورے بل معاف کنگ بوگاں۔ اچ ہم مئے بل آرا زیرو ءَ شروع کنگ بیتی۔ اچ کرنٹ بل کیتی، ما کرنٹ بل ءَ گر ما جمع کنیں۔ بل کیتی 3 لکھ، ما ایشرا گندیں، ما چاریں، ما 3 لکھ ءَ جمع کت نہ کنیں، ما گڑا 1000 بھی جمع نہ کنیں۔ اے یک مزنیں جیڑے کہ اسکو تنی وتی وتی مسئلہ نا وت حل کت نہ کنگا ایں۔ ایشانی ذمہ داری پبلک آرا دیگا کہ پبلک ذمہ دار ایں۔ ٹھیک ہے، باز باز منت واریں ماجد، تو اتکا شمارا اکشا ہوار بوتے، منا دل چرکو بریک ضرور پدا شما خدمت ساڑی بھی گیشیں گپ تران کنیں۔